والذين صبروا ابتغاء وجه ربهم وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية ويدرءون بالحسنة السيئة أولئك لهم عقبى الدار. و ہما کہ صبرش کتگ پہ وتی پرورتگار ءِ دیم ءِ رضایا و نمازش برجاہ داشتگ و خرچش کتگ چہ مئے داتگیں روزیگاں چیرکائیا و سرظاہرا و تیلانک دینت بدیا پہ نیکی، ہمش انت کہ اشانی واسطہ انت آخرت ءِ لوگ۔ ادا ہم پہ اللہ پاک ءِ دیم ءِ صفت بیان بتگ، بزاں اللہ پاک ءِ دیم ہست، بلے آ چے پیم انت اے زانگ نہ بی۔ آ ہما پیم انت کہ آئی شان ءَ لائقیں و ہما پیم کہ آئی ءَ زیب دنت۔ دراہیں سلف صالحین و ائمہ کرامانی عقیدہ ہمش سرا انت کہ اللہ ءِ ہر صفتے کہ ماں قرآن و حدیث ءَ ہستیں، آ ہما پیما منگ لوٹی، نہ آئی ءِ انکار جائزیں و نہ کہ آئی ءِ تأویل بزاں تاب دیگ، بلے آیانی ڈول و ڈیل چون انت، اے بابت ءَ ایش و آ ءِ گنجائش نے، بلکہ ہنچو کہ قرآن گوشیت کہ لیس کمثلہ شیء، آئی ءِ پیمیں مثال و درور ہچ نے۔ سورۃ الشوریٰ آیت 11۔ امام ابو حنیفہ رحمہ اللہ وتی کتاب الفقہ الاکبر ءِ تہا گوشیت کہ ولہ ید ووجہ ونفس فما ذكره الله تعالى في القرآن من ذكر الوجه واليد والنفس فهو له صفات بلا كيف۔ بزاں اللہ پاک ءَ دیم و دست و نفس ہست، ہنچو کہ اللہ پاک ءَ قرآن ءِ تہا ایشانی بیان کتگ کہ اللہ ءِ واسطہ اے صفت ہستاں، بلے بی کیفیت ءَ، بزاں چے پیم انت، اے زانگ نہ بی۔ اے مؤمنانی یک جوانیں صفتے کہ آ بدی ءِ جواب ءَ پہ بدی نہ دینت، بلکیں گوں آیاں یکے پہ بدی پیش کیت، آ گوں آئی ءَ پہ نیکی پیش کایاں۔ اے مضمون سورت حامیم سجدہ ءِ آیت 34 و 35 و سورت المؤمنون ءِ آیت 96 تہا ہم بیان انت۔